بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے وے اپݨا یوٹیوب چینل انمول اینیمل تے میں ہاں تہاݙا ہوسٹ وسیم افضل۔ سب توں پہلے دوستاں کوں درخواست ہے کہ ساݙا انمول اینیمل چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن دے بٹن تے پریس کریسو۔ دوستو، جیویں کہ تساں ڄاݨدے وے، میں ڈیلی بائی ڈیلی تہاݙے واسطے نویں توں نویں، اچھی توں اچھی نسل دی منجھی دی، ڳویں دی ویڈیو گھن تے آندا رہنا۔ تے ہیں ٹائم میں موجود ہاں ہیڈ پنجند دے قریب ہک علاقہ ہے اوندے تے۔ تے میں ہیں ٹائم تہاݙے واسطے گھن تے آیا ہک منجھ، ٻہوں ہی خوبصورت منجھ ہے ماشاءاللہ۔ میں کیمرہ مین کوں درخواست کریساں کہ اے جیڑھا نا منجھ دی مکمل ویڈیو تہاکوں تفصیل نال ݙکھا ݙیسن۔ تے باقی منجھ دے مالک کوں پچھسوں کہ ایندا کتنا ریٹ ہے، کیا حساب کتاب ہے، کتنا وارا ہے۔ ݙوجھا وارا میں۔ ٹھیک ہے بھائی جان، ایکوں تساں اتھاں ٻدھ ݙیو، باقی ڈیٹیل اساں تہاݙے کنوں گھندے سے ایندے حوالے نال۔ جی ہاں لالا، نال دے نال تساں ݙسو وی کھڑے کہ کتواں وارا ہے؟ اے ݙوجھا وارا ویوسی۔ ݙوجھا وارا۔ ہاں، اے 10 توں 15 ݙینہہ اے وی گھندی ہے۔ ٹھیک ہے، صحیح۔ تے ایندا پچھلے وارے کتنا دودھ ہے؟ ہاں، پچھلے وارے تقریباً ہے 8 توں 9 سیر دودھ ݙیندی ہے۔ 8 توں 9 سیر دودھ ہے، 8 توں 9 لیٹر ایندا دودھ ہے پچھلے وارے۔ تاں ہݨ ایندی ڈیمانڈ کتنا ہے؟ ڈیمانڈ ایندی 2 لکھ روپے۔ 2 لکھ روپے سئیں ایندی ڈیمانڈ ہے۔ ماشاءاللہ، اے وی ٻہوں ہی پیاری اور خوبصورت جیڑھا نا منجھ ہے، ݙوجھا وار ہے۔ تے لالا، اپݨا نمبر ݙسیسو چا۔ 0308 7426015۔ 0308 7426015 بھائی ہوݨی the number ہے۔ اگر کہیں بھائی کوں پسند ہووے تاں ایندے وچ بھائی جان محبت تھی ویسی۔ ضرور تھی ویسی۔ ایندے وچ بھائی جان محبت وی تھی ویسی۔ تے ہوں توں بعد جیڑھا نا اگر کہیں بھرا کوں پسند ہووے منجھ تاں اگر گھنݨ چاہوے تاں ساݙے نال رابطہ کر سڳدے۔ ڈسکرپشن دے وچ ساݙا نمبر وی ہوسی پیا تے ویڈیو the number وی ہے پیا۔ تے ہݨ میں تہاݙے کولوں گھنساں اجازت، اللہ حافظ۔